سنسار ۾ اوهان جو سواگت آ. خبر سنسار ۾ هن دفعي پيش ڪري رهيا آهيون راجسٿان نگر نگم ۾ سمپن چناون تي هڪ خاص رپورٽ. راجسٿان جي راڄڌاني گلابي نگري جئپور مان خبر سنسار اي وي هريش مينگهاڻي جي رپورٽ موجب جئپور نگر نگم ۾ ٽي سنڌي جيت حاصل ڪري پارشد بڻيا. وارڊ 27 ڪانگريس اميدوار جي روپ ۾ لڇمڻ داس موراڻي 3594 ووٽ حاصل ڪري ڀاجپا جي اکليش دوبي کي 387 ووٽن سان شڪست ڏني. وارڊ 27 ۾ سنڌي ڀاشي گهڻائي ۾ آهن پر ڀاجپا هتان سنڌي کي ٽڪيٽ ڪونه ڏني ان ڪري سنڌين ايڪو ڪري ڪانگريس جي سنڌي اميدوار کي کٽائي پارشد بڻايو ۽ ڀاجپا کي سبق سيکاريو. وارڊ 41 مان ڀاجپا اميدوار مڪيش لکياڻي 5160 ووٽ حاصل ڪري 2859 ووٽن سان نردلي اميدوار راجيندر سيٺي کي هارائي جيت حاصل ڪئي. وارڊ 61 مان ڀاجپا جي مهيش ڪلواڻي 6867 ووٽ حاصل ڪري ڪانگريس جي راجڪمار سنگتاڻي کي 2798 ووٽن سان هارايو. ڪانگريس به هن وارڊ مان سنڌيء کي ٽڪيٽ ڏني هئي جنهن کي رڳو 4069 ووٽ ئي مليا. وارڊ 40 سنڌين جي گهڻائي وارو هيو پر هن وارڊ مان ڪنهن به پارٽي سنڌي کي ٽڪيٽ نه ڏني ته سنڌين نردلي اميدوار روچي پارواڻي جو ساٿ ڏنو جيڪا کٽي ته ڪونه سگهي پر ٻيو اسٿان حاصل ڪري ڀاجپا کي سٺي ٽڪر ڏني. هن طرح راجسٿان جي راڄڌاني جئپور نگر نگم ۾ ٻه ڀاجپا ۽ هڪ ڪانگريس جو يعني ڪل ٽي سنڌي پارشد چونڊيا ويا. راجسٿان جي ٻئي پرمک شهر اديپور مان خبر سنسار ايف جي واسديو راجاڻي خبر ڏني آهي ڪي نگر نگم چناء ۾ وارڊ 32 مان ڀاجپا خانچند منگواڻي ۽ ڪانگريس وجي راجپال کي اميدوار بڻايو، جنهن مان منگواڻي کي 1063 ۽ وجي راجپال کي 943 ووٽ حاصل مليا. ان طرح سان ڀاجپا جي خانچند منگواڻي 220 ووٽن سان جيت حاصل ڪري اديپور نگر نگم ۾ هڪ ماتر سنڌي پارشد بڻيو. جوڌپور نگر نگم ۾ هن ڀيري ٻه سنڌي نارين جيت حاصل ڪئي. وارڊ 6 مان ڀاجپا اميدوار ريکا ٽيواڻي نردلي اميدوار کي 362 ووٽن سان هارائي ڪري جيت حاصل ڪئي. وارڊ 8 مان ڀاجپا اميدوار سشي پايل جنواڻي ڪانگريس اميدوار لاجونتي ديوي کي 1619 ووٽن سان هارايو. ڪوٽا نگر نگم چناون ۾ سڀني کان روچڪ مقابلو وارڊ 45 ۾ ٿيو. هن وارڊ مان ڀاجپا ۽ ڪانگريس ٻئي نردلي اميدوار کان هارجي ويا. هن وارڊ مان ڀارتي جنتا پارٽي ڀڳوان داس سکيجا کي اميدوار بڻايو جنهن کي 2347 ووٽ مليا ۽ ڪانگريس اميدوار پرڪاش ملڪاڻي کي 475 ووٽ مليا. هن وارڊ مان نردلي محمد حسين 3029 ووٽ حاصل ڪري 682 ووٽن سان ڀاجپا جي ڀڳوان داس سکيجا کي هارايو. سنڌي بهول هن وارڊ ۾ سنڌي ووٽ ورهائجي ويا ۽ ٻين قومن هڪ طرفان سنگٺت ٿي نردلي کي ووٽ ڏئي جتايو. وارڊ 64 مان ڀارتي جنتا پارٽي جي اميدوار رميش آهوجا رميش آهوجا 222 ووٽن سان نردلي اميدوار کي هارايو. رميش آهوجا کي 2152 ۽ نردلي هريش کي 1930 ووٽ مليا. اهڙي طرح ڪوٽا نگر نگم ۾ رميش آهوجا هڪ مات سنڌي پارشد بڻيو. خبر سنسار جي بانسواڙا ايف جي هريش لکاڻي خبر ڏني ڪي بانسواڙا نگر پاليڪا ۾ وارڊ 41 مان ڀاجپا اميدوار سونيا واڌواڻي 158 ووٽن سان ڪانگريس اميدوار رڪمڻي ديوي کي هارايو. سونيا واڌواڻي کي ڪل 503 ووٽن مان 278 ووٽ مليا. بانسواڙا نگر پاليڪا ۾ هي پهريون موقعو آهي جو سنڌي پارشد کٽيو آهي. خبر سنسار جي بياور ايف جي ڪمل چچلاڻي خبر ڏني آهي ڪي بياور نگر پريشد چناء ۾ پنجن سنڌين پنهنجي قسمت آزمائي پر هڪ به جيت حاصل نه ڪري سگهيو. نيورتمان ڀاجپا پارشد ديويداس کي هن ڀيري ڀاجپا ٽڪيٽ نه ڏني ته ديويداس سوني وارڊ 7 مان نردلي چناء لڙيو ۽ 249 ووٽ حاصل ڪري ٽئين اسٿان تي رهيو. وارڊ 25 مان ڀاجپا نريند آننداڻي کي اميدوار بڻايو پر نريند آننداڻي نردلي اميدوار نرپت سنگهه کان مات کائي ويو. نرپت کي 581 ۽ نريندر کي 309 ووٽ مليا. ڪانگريس اميدوار 460 ووٽ حاصل ڪري ٻئي اسٿان تي رهيو. وارڊ 27 مان به ڀاجپا اميدوار ڀاڳچند جيسواڻي 419 ووٽ حاصل ڪري ٽئين اسٿان تي رهيو. هتان نردلي گرو بچن 733 ووٽ حاصل ڪري جيت حاصل ڪئي. ڪانگريس اميدوار اميش ڪمار 488 ووٽ حاصل ڪري ٻئي اسٿان تي رهيو. وارڊ 28 مان ڪانگريس اميدوار گايتري جيسواڻي کي ڀاجپا اميدوار پوجا ڪماوت 921 ووٽ حاصل ڪري پراجت ڪيو. گايتري ديوي کي ڪل 609 ووٽ مليا. وارڊ 24 مان نردلي جي روپ ۾ حنا کتري قسمت آزمائي پر کيت رهي. هن وارڊ مان ڪانگريس جي نشا ڊانگر 808 ووٽ حاصل ڪري وجي حاصل ڪئي. اهڙي طرح بياور نگر پريشد ۾ هن ڀيري ڪوئي به سنڌي پارشد ڪونه رهندو. چتوڙڳڙهه نگر پريشد جي چناء ۾ وارڊ 16 مان ڀاجپا، ڪانگريس ۽ نردلي ٽئي سنڌي اميدوار هيا جن مان ڀاجپا جي چندر پرڪاش ديوناڻي کي 740، ڪانگريس جي پرشوتم نيمناڻي کي 306 ۽ نردلي هريش گرناڻي کي 157 ووٽ مليا. اهڙي طرح ڀاجپا جي چندر پرڪاش ڪانگريس جي پرشوتم کي 434 ووٽن سان پراجت ڪيو. وارڊ 37 مان ڀاجپا پارشد هريش ايناڻي 1021 ووٽ حاصل ڪري ڪانگريس جي محمد اسماعيل کي 594 ووٽن سان هارايو. مائونٽ آبو نگر پاليڪا جي وارڊ 18 مان ڪانگريس اميدوار ڀرت للواڻي 710 ووٽ حاصل ڪري ڀاجپا جي پيوش کي 264 ووٽن سان شڪست ڏني. پالي نگر پريشد جي وارڊ نمبر 2 مان ڀاجپا اميدوار لال ڀائي پرسواڻي 2057 ووٽ حاصل ڪري 990 ووٽن سان ڪانگريس اميدوار کي شڪست ڏني. پرسواڻي صاحب ٻيو دفعو پارشد چونڊيا ويا آهن. وارڊ 33 مان نردلي چناء لڙي ڪشور سومناڻي 1498 ووٽ حاصل ڪري ڀاجپا اميدوار سنيل ڀنڊاري کي 699 ووٽن سان هارايو. ڀاجپا اميدوار کي ڪل 799 ووٽ مليا ۽ ڪانگريس اميدوار کي 129 ووٽ مليا. وارڊ 36 مان ڀاجپا اميدوار مينا پريتماڻي 2237 ووٽ حاصل ڪري 1435 ووٽن سان ڪانگريس جي اندرديو کي پراجت ڪيو. مينا پريتماڻي ٽيون دفعو پارشد چونڊي وئي آهي. ٽونڪ نگر پريشد جي وارڊ 22 مان ڀاجپا اميدوار سانو ٻائي 1017 ووٽ حاصل ڪري ڪانگريس اميدوار سنيتا کي 367 ووٽن سان هارايو. سانو ٻائي ٻيو دفعو پارشد بڻي آهي. هن کان اڳ به هن جي پريوار جو ئي پارشد هيو. الور نگر پريشد جي وارڊ 44 مان ڀارتي جنتا پارٽي سشي سرلا رميش بوڌواڻي کي اميدوار بڻايو پر سرلا ديوي 639 ووٽ حاصل ڪري ٽئين اسٿان تي رهي. هن وارڊ مان نردلي اميدوار منپريت ڪور 26 ووٽن سان ڪانگريس جي شيرونا بانو کي هارايو. وارڊ 42 مان ڀرت اروڙا به نردلي اميدوار جي روپ ۾ قسمت آزمائي پر ڪوئي اثر ڪونه ڇڏي سگهيو. باڙمير نگر پريشد ۾ وارڊ 28 مان ڀارتي جنتا پارٽي ڀڳوان داس کي ٽڪيٽ ڏني ۽ ڪانگريس به گگن داس کي ٽڪيٽ ڏني. هن وارڊ مان گگن داس 463 ووٽ حاصل ڪري نردلي اميدوار کي 27 ووٽن سان هارايو. ڀاجپا اميدوار ٽئين اسٿان تي رهيو. وارڊ 36 مان ڀاجپا اميدوار روچامل 512 ووٽ حاصل ڪري نردلي اميدوار کي 163 ووٽن سان هارايو. وارڊ 23 مان نارائڻ داس نردلي چناء لڙيو پر کيت رهيو.